السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عید اسپیشل ٹرانسمیشن ءَ من مہلکہ بلوچ ءَ دل ءِ جہلانکیاں چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگیں روچ وش سجینانی ضرور شر روگی چیئے کہ ظاہر ہے ابری رمضان ءِ یک ماہے گوستا، مردم روچگ داری، مردم عبادت کن، مردم وتی اللہ پاک ءِ خوش کنگے واسطہ اکا محنت کا، اکا جہد کا۔ او عید اللہ ءِ طرفاں چی یک انچیں گفٹیں کہ ما سجی یک دومیاں چی ہور ہوار نندی، گپ و تران کنی، یک ماہ رند صوبے چایاں وری، یک ماہ رند یک ناشتہ بی، مطلب یک سیوئی بی، یک مٹھاسے بی، اور ایشا وشی عید گوشاں پرچا کہ ایشی توکا مٹھائی المی ہے۔ اور ایشی چی ابید گلی چاروکاں یک کسانی گفٹی نہیں، کسانی میسجی ما شمارا دے گئے۔ مرچی شما گندے ما کم فمبل بہ گئے پرچا کہ ما روچگ نیاں۔ تو کسانی یک میسجی ما ہمیں دیگ لوٹاں کہ ظاہر ہے ابری ما انسان ایں، ما کسی را، کسی ما زاری، کسی مئے گما زاری، کسی ما دل دکھائیں تا، کسی مئے دل دکھائیں تا، بلے یاد بداری عید انچیں یک تحفہ اللہ کہ اللہ پاکا حکم داتا کہ ما سجین وتی گلہ شکوہ دیر بکنی، یک دومی را گلائش بکنی، یک دومی ما سجین یک پہلیا بکنی اور پدا یک نوکی بنداتی بکنی، پرچا کہ عید نوکی زندی، نوکی زند چونی؟ یک رمضان ماہ شما گوازینتا، رمضان ماہ شما وتی عبادتانی ذریعہ یا وتی اللہ پاکا را راضی کتا۔ انشاءاللہ، آمین۔ اللہ پاک شمارا چی راضی بی بی۔ اللہ پاک را راضی کتا اور پدا یک اگر اچھی انچی اللہ پاک راضی بیتا، ظاہر ہے ابری انچو عید روچ آئی واسطہ انچو چی انچو کہ مات لاپاں چی نوکی چکی ودی بیتا۔ آئی سجی گناہ معاف بیت کن، پرچا کہ لیلۃ القدر کہ ہمار چی ما گوشگا تے کہ لیلۃ القدر کہ 1000 ماہاں چی یک وشی شپی۔ تو جب گناہ سجی معاف بیت کن تو شما بھی سجی نہ معاف بکنے، جب اللہ معاف کن تو ما چی انسانی۔ تو خیر مرچی ما وتی مراگشا دیما بری، مراگشا دیما برگے واسطہ مرچی اسپیشل گفٹ شمے واسطہ آرتا من۔ من آئی را گفٹ گوشاں۔ پرچا کہ انچی شخصیتی، ایشی کسانی تا مزنی وشاں گو گوست۔ مطلب من بھی باز کسان بیتگا جب من وش آتکاں، 2-3 سالے، اے انگا بھی من انچی کسانی تا 1.5 سالے بیتا۔ تو ایشی کسانی انچی مزنی ایشی را گبی گوشتگے، ایشی را بڈے نام داتگے، ایشی را بڈے لقب داتگے، ایشی اے ماشاءاللہ فیورٹ چکی بیتا نی، ماشاءاللہ فیورٹ مزنی نی۔ تو مریم وتی من نام کے۔ تو ما ویلکم کنیں مئے پہلا مہمان مریم۔ مریم چون منت وار شمئے باز باز۔ الحمدللہ، تو سنیں تو چون کے تو حال کا؟ الحمدللہ۔ تو کمو مئے گیسٹاں بھی بچ، گیسٹاں کے کہ مئے مہمان چاروکاں بھی بچ۔ ان چار گیا، چار گیا۔ شما سجی چونے تا شما حال بکنے؟ عید مبارکی بکن۔ عید مبارک۔ اچھا، گلی چاروکاں ما شمارا کپی گوشاں مریم بارے لاتی ما شمارا خلاصہ کناں۔ مریم ماشاءاللہ فیشن ڈیزائننگ وانگئی، باندا ڈیزائنری بنی، ظاہر منی وہ غرفی ہاں، لیکن شمارا ما ڈسکاؤنٹ الما دیں اگر مرچی انی انجے بکنگ کنائے نی۔ اور مریم ماشاءاللہ ریڈیو آر جے ہم، اشی ما مرچی گاڑی کا گئی تھی تو من، میں ڈرائیور ظاہر بھی منگو منگو، یہ منی بھتیجی، یہ منی برات گواری شی، ترو۔ اب منی مطلب منی بھروسہ ہی نہ کتے۔ اور دومی ابر مریم ماشاءاللہ سنگنگ کے بارے شما زانے پرچا کہ گوستگی پروگرام مریم ہر دے سنگنگ کتا، مریم ماشاءاللہ ایک نام ہی جوڑ کتا۔ ما وت اگر وتی گپا بجنا گڑا من وتی وانگا جگہ روا کسی رے یقین نہ تی ما آر جے ہاں۔ شی تو کجا آر جے بے تو نمشی منی آواز ہے۔ انگا تو کسی یقین نہ ما آرٹسٹ ہاں۔ ایسے اچھا۔ تو کسانی کسانی دگہ گفٹ ہستے مئے کرا، چھوٹا پیکٹ بڑا دھماکہ۔ تو کسانی کسانی دگہ گفٹ ہستے مئے کرا، مئے کرا کسانی کسانی، مئے کسانی کسانی پل اتکگا عید مبارکی کنگا شمارا۔ تو سجیناں چی پیسر مئے گیسٹاں پیش بدارے۔ سجیناں چی پیسر شی نام چی ہیں؟ یکے ہستے تابندہ، اے جو فرسٹ نشتہ کہہ دگ ما وتی تابندہ، تابندہ، تابندہ۔ کیمرہ بچار۔ کیمرہ چہ سجی ترا چار گیا، کیمرہ مین را چار گیا۔ اچھا، سجن چی پیسرا پیسر سی تابندہ، آئی رند کئے؟ آہا، وہ نام شموشتا۔ سالار، اچھا، سالار میں ما ہم لوگ ماشاءاللہ چو وشی اسمائل کنگے من چار گئے۔ آئی انچی رندے بی بی گل نسا، بی بی گل نسا بھی میں ما اوری گل نسا چونے؟ اچھا، تابندہ مائک ءَ بزیر۔ تابندہ مائک۔ تابندہ یکو تر ٹی وی ءَ وت چارگی۔ تابندہ تو وتی سرا وت گنوک بہ گئے۔ ما تئی سرا گنوک بہ گئی۔ اچھا، تابندہ چون ہے تو عید چون گوز گئی تئی مئے گما؟ نہ، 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 چون مچار، ابر بکا۔ ابر بکا، ابر بکا۔ وش۔ وش۔ نی سالار ءَ بدے مائک ءَ، چر سالار چی گوشی؟ سالار مرچی تو ماشاءاللہ چو وش لگ گئے۔ کیا ترے اے گیٹ اپ تی کیا کتا؟ ترا کیا تیار کتا؟ وت تیار بیتگ۔ وت تیار بیتگ۔ ما کسان بیتگ، مارا اماں بیت تیار کتا، تو وت تیار بیتگ ماشاءاللہ۔ عید تی شر گوزگی۔ پہلا روچ وشیں گوں عید گوازینگ چون لگی ترا سالار؟ وش لگی نا؟ چلو انی گل نساء باروی، گل نساء ودیے۔ ماشاءاللہ، چو وش لگگا ایں، واللہ ماشاءاللہ دیم پہ دیم گندگا ایں۔ اچھا، مئے مائک پسے۔ تو نہ، نہ، بیا، بیا، پروانی، پروانی، لائیو ہی، لائیو ہی پروانی۔ ظاہر ہے، ایک ٹیم ورک ہے، ٹیم ورک ہے، تو کا جب لائیو بھی چکے مائک پسے تا، تو ما ریکویسٹ کنا وتی کیمرہ مین ایک ما ظاہر ہے چکر مائک بدم۔ تو گلی چاروکاں، انچو کہ من گوشگا تئی وشی عید اے، وشی عید اے توکا بیدے کہ ما سجین یک دومی غلطی ملتی ء معاف بکنی، دیما بروی، دیم روی بکنی وتی زندے توکا، پرچا کہ فیوچر ء مئے برائٹ بی، فیوچر ء مئے رژنا بی، مستقبل باندات ء مئے رژنا بی کہ ہما مرچی ء وتی رژنا کنا۔ اچھا، مئے کسانی پری اے کرا مائک ات۔ ہاں گل نسا۔ کئے تیار کتا ترا را؟ منی ماتا۔ اللہ، میک اپ بھی کتا اما یا؟ تو وش وش تیار بیتگے۔ اچھا، اے گد ماشاءاللہ تئی باز خوبصورت لگے۔ بھی اما یا دوچینتگا۔ تو بلوچی گد گورا کنے، فراک گورا نہ کنے دے روچا؟ فراک نہ، بلوچی گد۔ دوئیں ترا دوست۔ اچھا، گل نسا، قید کجا انچی گتا تو؟ من چو دوست بگی تھی قید۔ منی واسطہ سیم یک قیدی تو بگرو۔ گرے پکا؟ کجام کلاس ء وانگ ئے؟ کے جی 1۔ کے جی 1۔ اینچک، اینچکی نی۔ اچھا، پروانی تو نی پدا مائک ء بدے ایشی ء را کہ تابندہ ء را من نام انچو شموشا گلے چاروکا۔ تابندہ نی تو منا بگو ترا کئے تیار کتا؟ ماتا۔ ماتا؟ میک اپ بھی امے کتا؟ تی اما چو وش وش میک اپ کا ماشاءاللہ۔ اچھا، ای گد بھی ماتا چی کت کنا؟ باندے روچا تو فراک کنے، بلوچی گد کنے؟ فراک۔ فراک کنے؟ باندے روچا بھئی پری بنا۔ چلو مائکا ایک جب بھی من ترا گوشا تو منا پوئم سنائنے ہو۔ یاد بکنے شمارا چی چی پوئم یاد ہے، مرچی میں چکرا نیلا جینا حرام کنے شانی۔ اچھا، مریم نی مارا پہلا پہلا عید خوشی پہلا پہلا ایک تحفہ ہی دیگ لوٹی۔ وتی توار ایک موشی۔ تو مریم، تو ریڈی ہے؟ آؤ، بالکل، ما تو تیاری ہے بکتا کہ؟ آؤ، تیاری ہستی منی، تو اگر اجازت دے، گڑا من شروع بیاں۔ تو گلے چاروکا شمے دیما پیداکی، ماشاءاللہ، ماشاءاللہ، مریم وتی وشے توارے گما۔ جی مریم۔ نی من شروع کنی ہے گانے شمے واسطہ وتی توارا وشے وشے۔ پتو دی تعریف کنی بابا بس سے۔ بازیں تی وتارا جنجالی تو دور شتے ترا 3 سالی۔ بیا کہ بچکے ابدالی، بیا کہ بچکے ابدالی۔ بازیں تی وتارا جنجالی تو دور شتے ترا 3 سالی۔ بیا کہ بچکے ابدالی، بیا کہ بچکے ابدالی۔ اے واب زہیرا قبر کنا، مانگا 2 سالا صبر کنا۔ بے واب زہیرا قبر کنا، مانگا 2 سالا صبر کنا۔ بازیں تی وتارا جنجالے تو دور شتے ترا 3 سالی۔ بیا کہ بچکے ابدالی، بیا کہ بچکے ابدالی۔ چاپ بجنی۔ تو کنٹینیو بکن مریم۔ اچھا، انچو چار کے تو کنٹینیو بکن، کنٹینیو کن۔ کنٹینیو دیکھے گانے بجنا۔ بالکل، تو ہمیں کا گانا تیار کو تو میں واسطہ، ہمیں کا میں واسطہ بہتر نہیں۔ صحیح ہے، گڑا اے گانا استے منی فیوریٹ ہے، مرچاں باز ما وتی ریڈیو اے گانا باز لگ کرا، مردم من چی بیزار ہے، لیکن انگا بھی منگو جمع منا چی باز مردم بیزار پروانی۔ چلی۔ عرض کناں گوں لالا وتیگا، لالا گوشاں بیا ہلکا منی، بیا ہلکا منی، من چاراں دلا ترا داراں زہیراں باراں، شپ روچ زرا پہ ودارا تئی من مہر تئی راہ چاراں۔ عرض کناں لالا وتیگا۔ لالا وتیگا، ہاں۔ لالا گوشاں بیا ہلکا منی۔ واہ، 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 زبردست۔ دوری ہلکیاں نشتگے، دوری چماں دوری۔ دل ما من لیرکس بولتا، کوئی خبر نہیں۔ شی دیما من لیرکس بولتا، تو چی مجبور ہے؟ منا چی مجبوری ہے گتا بابا؟ ما خوش خوش نشتگا مرچی روچا۔ اچھا مریم، عید گپا کنی اگر تو وتی عید تئی ایشی ایشانی عید تیاری من و لوگا گندا۔ پھر بھی بگو جستا مکاں یک چار روچ پیسر ایشانی شپ عید، عید چاند رات بھی۔ تو وتی عید تیاری شون کتا، کمو مئے گلی چاروکانا بگو مختصر۔ منی عید تیاری باز مختصراً گوشاں، لیکن کمو لمبا ای، چیا کہ ما ہر ٹائم یک چیزے گرگا شتگا، آ چیز نہ گتا، دگہ چیزے گتا۔ اچھا۔ چار برا ما کلی وتی چپلانی گرگا شتگا۔ چارے بلا ما شتگا، یا تو اے چیز پسند نہ اتکا، یا تو ما شتگا تیز تک گدے گتا اتکگا۔ منی مات من چہ انچو زار گتا، آخر ایشی من ترا پیسہ ہی نہ دیا، برو چپل ہی منگے۔ شکر تو منی چک نہ بیتا۔ اچھا، منی یک عجیبی عادتی، چکاں، تابندہ، ترا پتہ منی چی عادتی؟ من رواں عید گدے گرگا، من بولاں کہ من چی گرگی، من پدا کائیں، پدا من یاد کہ اچھا من ای گرگا شتگا، پدا رواں، پدا من بے حال باں۔ تئی اما انچو بے حال بی چیزانی گرگا؟ نہ بی، لسٹ بنانی رو۔ انہ تئی اما جب بازار رو تو روے گو گما؟ اما گما بازار روے شما؟ کئے روتی؟ جی سائلنٹ۔ من پدے کسان بیتگ موتی اما ما بازار کدی بھی نشتہ، منی اما من نہ برتا بازار۔ تئی اما بات آرا۔ بارتی۔ ضد کنے کدی؟ سچی بگشے۔ ضد کنے نا؟ ضد کنے تا۔ اچھا، تابندہ پوئم بھی کہتی۔ تابندہ پوئم سنائے نے؟ بلے بچہ مزن چا مریم چو وش وش گانا جن، چو تو وش وش پوئم سنائے نا۔ بزیر مائکا۔ اوکے۔ مچھلی جل کی رانی ہے، جیون اس کا پانی ہے۔ ہاتھ لگاؤ تو جل جائے گی، پانی سے نکالو تو مر جائے گی۔ اچھا مریم، تئی امتحانی۔ تابندہ بلی پوئم جان تو گٹار بجا من چارا، بھائی ما بھی تو کمو ٹیسٹ بزیری، مفت ہے نشت کی لائیو توکا۔ چلو تابندہ شروع بی بی۔ اچھا، ما گولی چاروکاں گوشگ لوٹاں، گولی چاروکاں، شما مئے پروگرام الما بہر زیرے، زیرگ لوٹے، بزیرتا، مراگشے توکا بہر، چے گوشگے بولتا۔ اسکرین سرا شمئے نمبر پلیز ظاہر بی بی بیدے کہ مئے گولی چاروک بھی مئے مراگشا الما بہر بزیراں۔ جی مریم۔ ہاں، تابندہ بجا۔ پوئما؟ مچھلی جل کی رانی ہے، جیون اس کا پانی ہے، ہاتھ لگاؤ تو جل جائے گی، پانی سے نکالو تو مر جائے گی۔ جی، اچھا، ایک کسانیں پوئمے جو استی، ایک کسانیں پوئمے، بلے ایک مزنیں میسجے کہ مچھی را آپاں چہ مکشا، بلے ماشاءاللہ مچھی خواری زیادہ مچھی، مریم تو مچھی واری؟ ہاں، نا، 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 منا مچھی کرے کہ تو ترسی سا خراب اور دومی منا وش بھی نہ بی ٹیسٹ، اس لیے مچھی نہ ورا۔ جھینگا وراں، جھینگا باز وشی چیزے، مچھی۔ اچھا، منی بھی ابھی مثلاً سی فوڈ وارتی۔ شما مچھی وچھی ورے تا، مچھلی ورے تا، اللہ، ہاں، نہیں تو کو مچھلی کو باہر نہیں نکالو، مر جائے گی۔ تو اسے مچھلی ورا من۔ ترا مچھی وش بی؟ آئے ہائے، وشی چیزی مچھی ورے تا چکم۔ ہاں، مریم تو گوشگے تے کنٹینیو بکن۔ ما مچھی گپ جن گئے تا۔ مچھی بارے نہ گوشگے۔ عید بارے گپ جن گئے تا۔ عید بارے گپ جن گئے تے۔ اچھا، عید گڑا ہمیں چیز بیت کہ ما سہ روچ شتے مارکیٹا، یک پر موتی آپی انگو شتا، گڑا ماشاءاللہ منی آپی جو رلی نا مارکیٹا۔ من چونا میں یکے دکانا رواں، من یک چیزے پسند کہ من پہلا دکانا اچھا، انی کمو دیر بارا پہلا گوشگا کہ من یکے چیزے رواں، پدا دگہ چیزے کارا۔ آؤ، چپل گرگا شتگا، من برزا رواں، رلا من یک جگہ گد پسند کہ گڑا من چپل نہ گرا۔ ہمیں چیزے منی خطرناک ہے۔ اور دکان ایک پری پتر تو گڑا ہما دکان چے گرگا، من چپل ہل دے۔ چپل باز نہ گرا۔ ہمیں چیزے۔ اللہ۔ اور منی لوگ والا، منی مات بھی، منی آپی بھی باز ترینا۔ منا وش نہ بیا، نی مرو، اچھا، واقعی تئی ماشاءاللہ مات یک باز خاصے گپے گولی چاروکا۔ میں خاص کر جنینانی توکا اے عادت مانی۔ اشی اما یک جگہ چیزے رو ظاہری ابری آئی پندولا مکر زر بھی کہ اما چیز بیتی، بلے آ چار پنچ دکانا الما تری۔ جب تو یہ گوشے کہ چی فائدہ تو تر گئے گوشی، پتا بیگ لوٹی کہ دکان توکا چیئے ریٹ چیئے۔ مطلب چیئے ریٹ چیئے واسطہ تو شپ لگ گئے نے، اشی اما من بھی کدی نہ رو بازار کدی نہ رو۔ اچھا، پدا وسیلہ ما کدی شتگا انا؟ آ، من شتگا۔ اچھا، وسیلہ دی چونے، یک کارے گوشی، گوشی منا ادا روگی۔ اور آ جگہ جیسے منی مات ءِ پٹری اے سائیڈ ءَ رو، آ سائیڈ ءَ رو، گڑا وسیلہ دی بھی اچشی۔ یک جگہ گوشی، گوشی، آئی قریب ادا بری، آئی قریب اودا بری، گڑا ہمیں وجہ باز ترقی پڑی۔ اس لیے منا وش نہ بی۔ اچھا، میں ادا اصلی سالار بور بیگے، سالار بور بیگے؟ نا، پوئم ہی سنائے نے مارا تو بھی۔ سنائے مریم گٹار جو مریم۔ بیا پا تئی گٹار ٹیسٹ شروع مرچی۔ منا سجنان چی زیادہ جو لگ گئی نا ریلیکس، منا آ لگ گئی بی بی گل نسا۔ گل نسا نا؟ سجیناں چہ ریلیکس، سجیناں چہ الگ، مسکرائینگے، ماشاءاللہ چو وشی وشی۔ بچ، اے دوئیناں چہ، شما بھی کندے نا؟ سالار مسکرائیں۔ چلو، چلو، ریڈی، ریڈی۔ کجام پوئم سنائیں؟ پوئم بگو۔ کجام پوئم سنائیں؟ نا، تو ٹوئنکل ٹوئنکل سنائیں؟ او، صحیح۔ بلے چون؟ سیدھا نند، سیدھا نند۔ شاباش، نی بیا۔ جوش سر ٹوئنکل ٹوئنکل من تو وانی ہو۔ مریم بلی گٹار چا۔ Okay, start. Okay. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. اچھا، ما جب کسان بیتگیں، مارا سمجھا نہیں اتکا ٹوئنکل ٹوئنکل لٹل اسٹار چی ہے یا، اچھا، ABCD۔ ABCD ما تقریباً وتی کسانی چہ لے کر دگہ کسانی چکے ایکسپیرینس کتا، آ MNLOP چی؟ LMNOP و NMNOP۔ آ، بالکل۔ NMNOP، من بھی ہمیں ABCDEFGH IJKL، NMNOP۔ نی سمجھا نہیں تھا کہ ABCD چی ہے، NMNOP چی ہے، بلے NMNOP آ گوشتا۔ بس جان چڑینگی بیتا، منی ماتا سک وانینتا۔ شپے تک نندائینتے وانینتا، گوشتا، اما بس یاد ہے، پتہ نہ بیتا چی وانگے، بس ABCD LMNOP۔ تئی اما بھی زیادہ وانینی ترا گل نسا، باز وانینی، باز وانینی۔ ABCD، NMNOP گوشے، LMNOP۔ ABCD کسے کئے سنائینی مارا وشی چکا؟ گل نسا بھائی کانفیڈنس ہے۔ اچھا، گل نسا، گل نسا مائک پاس کن، گل نسا ہے نا۔ دابندہ، اے ہے، بزگی ما یہ گل نسا گو، یہ گل نسا مائک۔ گل نسا تو سنائیں ABCD، چل چل۔ C D E F G H I J K L M N O P۔ یا بیا میں کو۔ دیما، دیما۔ L M N O P Q R S T U V W X Y Z۔ واہ، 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 ہر چکے LMNOP گوشی، ہر چکے بابی ہر چکے تقریباً LMNOP آج تک کسی سمجھا کہ میس نوانی نا LMNOP۔ لیکن چک وتی طرف انچی بنائے، ما NMNOP گوشتا، نی من سمجھا نہیں اتکا کہ NMNOP چی، لیکن ہمشی NOP۔ مرچا نوکے نتکا، پہلے ABCD ما مرچا اشکنشا آ، با، کا، ڈا، ای، فا، گا، ما حیران میں چون اے اسی نوکی نوکی طریقہ کشگے چکنا ایزی آئی ساؤنڈ کش۔ منا سک ہارڈ لگی اے چیز۔ ما کہ نوان تک انگا میں مری میں نماسگانی بارے چونی ABCD آ، بم۔ شارٹ کٹ پرچا کہ انی جو زمانے کی گولی چاروکا ظاہر ہے بری پیسا ایک زمانے کی بیتا ہر چ انسان باز وسیع طریقے انچی سوچتا، باز وسیع طریقے انچی کارکردگی کتگا، نی شارٹ کٹ ٹی۔ مطلب شارٹ کٹ من وہ گوشے یک انچی زمانے کہ کہتے مردم چٹکی جا دومی جگہ پجی۔ اے بھی بیت کا۔ مطلب شارٹ کٹ چونی مریم کہ کسی طرح اگر پہلا کسی را کسی ما گپ کنگی بیتا در ملکا تو یک کیسٹ ریکارڈ کت کے۔ بالکل۔ آ کیسٹ محنت چکانی ترا را تو بزے روگے در ملکا ترا دات گے۔ پدا تو برتا اودا پدا پنچ روچ بعد آ کیسٹ کسی را ملتا۔ تب تک ایک تجسسی بیتا۔ ہمیں پتہ نہیں پجتا ہے نہیں، پتہ نہ لگتا۔ پدا چے، آئی چے جواب کہتی، پدا ای جواب دینا چیت تو جب تک جو ٹائم پیریڈ بیتا، اتکو فیلنگز بیتگا۔ مرچی باندا چی یہ یک میسج کا چون ہے، اودن چے جواب کہتے جوڑا۔ بس ختم۔ فیلنگز مرچا گاندا سیکنڈ تو کروانتی۔ ہمیں برا کم بیتگا تو چی گوشے نا، صحیح ہے بری؟ بالکل، بالکل۔ آ زمانگا من نہ بیتگا، من نی زمانگے گورا من گوشا صحیح گوش کے تو۔ لیکن منی کہنا، آ زمانہ جو خط و خطوطانی بیتا، خط و خطابانی بیتا، بہترین زمانگی بیتا۔ مطلب آ فرینڈزانی گوما تو خط لکھتا، تو یک اچھا ہے، آ زمانگا مردمانی اردو بھی صحیح بیتا، انگلش بھی صحیح بیتا۔ ریٹننگ، مطلب ریٹن زیادہ بیتا نا۔ ہرچی ء ریٹن لکھتا، گڑا سجے شتگا گوشتا، اما منی گوشی، ہرچی ء لکھتا، یہ لوگ لائن لگتا کہ منی بچک کرا بلیک، منی جنک کرا بلیک، تو چون ہے، تو آئے، تو شاید بلوچی ء گوشتا، او اردو ء لکھت کے۔ اچھا، اے جو دیمے زمانہ کے تھی، اولی چون بھی، خیر، ما زمانہ کے چی، ابرے ما عید ء ور کنی، تو عید ء روچ گلی چارو کا بعض اوقات انچو بھی کہ میں ایسے ما انچو کہ پیسرا کو کہ ما کسی مگر زار دلگرانی، تو عموماً انچو بی کہ ما فیملی توکا آیانا یا تو آیانا اجازت نہ دے کہ مئے لوگا بیا عید مبارکی بکنے، یا تو ما آیانی لوگا نہ روی، یا تو آ وت وتی دلا سوچا کہ شاید ما ایشی لوگا برواں یک جنگے مہ بی یا خبرے مہ بی۔ تو آیانا یک اسپیسے بدے، یک فری اسپیسے بدے، یک فری یک مطلب چیے بدے، یک راہے بدے کہ آ بیائیں شمئے لوگا، شمئے عید مبارکی بکنے۔ چو منی تو کچھ فرینڈے مزارے ویسے؟ ہے نا، منی فرینڈز، ما انچیں فرینڈز داراں کہ آ انگو شو تو ما ابر مکا، دو ما ابر مکا، انگو آپا ابر کا، ہاں، چون ہے، انچو لگی پورا ہما پرانے فرینڈز ہاں۔ اور ما انچیں فرینڈز داراں، ہمیں انگو زار بھی یک نہ بی، زار بھی میں بولنا منی پہ کہ زار چیا بیتگی۔ اے چونیں فرینڈشپ ہے بابا؟ اے کجام دور ءِ فرینڈشپ ہے؟ مطلب، ہمیں زمانے تو سال رند وتی بیسٹ فرینڈ نا، کلوز فرینڈ نا، سال رند مل۔ آ گوشی کوئی بات نہیں، سال رند چلو صحیح، ہمیں نا، من کلوز فرینڈ نہ دارا۔ اچھا، کلوز نہیں۔ من انچیں فرینڈز دارا جو، اچھا، ما یونیورسٹی ءَ رواں، گڑا منی انچوشی اسکول ءِ دوستی اسکول ءِ تک، کالج ءِ دوستی کالج ءِ تک، یونیورسٹی ءِ دوستی یونیورسٹی ءِ سیم تک۔ منی ویسے سیم۔ ہمیں، گڑا من ہمیں کرنا۔ اچھا، منی خیال ءَ نی ما روی یک بریک ءِ نیمگا، بریک ءِ نیمگا برے۔ کافی گپ و تران بی، میں یک کسانی بریک بزیری تاکہ میں چوکا مو مٹائی مٹائی بیتی۔ اچھا، انگا کنٹینیو ہے۔ منا کوشک بیگی انگا کنٹینیو بکا۔ اچھا کہ من لوٹائی چوک جو سی چوکا بسکٹ والے تو بورے تو پادے تا۔ بلے چل پدا ننداری نہیں کہ مسئلہ ہے شی۔ مریم کو بسکٹ پاس کریں۔ آؤ، صبر نا۔ پاس کریں۔ عید ءِ مٹھائی، اچھا، عید ءِ کنچی چیزیں خاص کر میں بلوچاں تو سیوئی گرا دی، میں مات، میں نشار جو لوگ توکا یا اس میں بلوچ باز سمپلی قومی۔ خاص کر میں دیتا کہ عید ءِ روچا بھی صبح سرا پاد کے جنی یک سیوئی بنائنا، یک میٹھائی بنائنا، یک شیر خورمائی بنائنا، ختم۔ بلے ظاہر ہے، ابری ہرچ کاسٹی توکا الگ الگ روایات آں۔ تو عید ءِ روایات، ورگ و وردن ءِ روایات باز جتا جتا آں ہرچ ہرچ قوم ءِ توکا۔ تو ما دگہ قوم ءَ بگندا تو عید ءِ سجے شپ آ کئے تو مریم آپ پوری بنانے کے واسطہ آ گئے ہیں بھائی۔ باز کارا۔ پلیٹا بزیرا۔ ہاں۔ جنینانی اکثر زیادہ کار بیاں۔ زی من چو وتی ماتاں گوں ابرے ءَ گوشی، مئے و عیدا بھی چھٹی نہیں۔ گوشی، عیدا ہر جنینی چھٹی بھی نہ بی۔ یکے ملائی بنائینگا لگتا، یکے پوری بنائین، یکے سجی بنائین۔ چونے کہ یک کسانی فیملی، چار چکا، دو چکا، سہ چکا۔ ہمیں۔ باز کسانی طبقہ ورگ بنی، لیکن آ جو مزنی فیملی بیتے اور انگا تک جو مزنی فیملی آں۔ آئینی باز خطرناک چاہیے باز۔ ہمیں نا پورا شپ بننداں، عیدا ما واپساں، واپس صبح کار پہ ایسے جنا بیتی ہیں، وہاں پہ بھی ما واپساں ایران بشوداں۔ ہمیں چیز ما سوچا منی پورا دست تسگا لگا۔ ہائے ہائے، ایشانا چارے گلی چارو کا۔ اے میں باندات۔ باز محنت کاری یونیورسٹی ءَ وانگ، ابھی فیشن ڈیزائنر بنگ باز۔ اچھا، مریم وانگ بھی باز خطرناک ہے۔ تابینہ بسکٹ چونا وش لگ گیا۔ تو کجام کلاس ءَ وانگ؟ من تو جست کو نکو نا، مائک ءَ بزیر۔ ہاں، نی تو انرجیٹک بیتے، کمو انرجی بھی، مطلب بسکٹ وارینتا۔ نی من بگو تو کجام کلاس ءَ وانگ ئے تابندہ؟ آئی دپا بسکٹ ہے۔ غلط ٹائم ءَ کوشچن۔ نی بگو۔ ہاں، ہاں۔ KG1۔ KG1؟ اچھا، KG1 ءَ کجام ٹیچر ترا وانینی؟ مس ہیرا۔ مس ہیرا؟ ہیرا۔ آئی، ننو میں نام ہیرا۔ اچھا، مس ہیرا، ہیرا۔ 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 مس ہیرا ترا دوست بھی ہے، دیکھیں ٹیچر تو دوست بھی۔ فیورٹ ٹیچر کئی تئی تابندہ؟ ہیرا۔ مائک ایک ما بگو نا تاکہ مس ہیرا بھی۔ مس ہیرا۔ مس ہیرا۔ ہائے، مس ہیرا تو شر چی وانینتا بچا تئی ناما گر گئی۔ منا، اچھا۔ چکانی ما ہمیں چیز باز دیتا۔ تئی فرینڈز نام چی ہے؟ ابزا۔ ابزا؟ چکا فرینڈ ہے؟ یکی، دو، سے، چار؟ دو۔ دو ہاں؟ تئی ابا گوش کہ حیا بھی تئی فرینڈ ہے، حیا شری فرینڈ ہے۔ من اش کتا حیا ترا جاں؟ ترا جاں؟ نہ جنتے؟ من ہمار چی اش گوشی حیا باز جاں تابندہ را۔ نہ جاں؟ تئی چیزا لوگاں چی زیری تچی نا؟ لوگا منی نہ۔ تئی لوگا ہی نہ تئی۔ ہاں۔ لوگا ہی نہ تئی۔ اسکول فرینڈ ہے۔ اسکول تئی ربڑ یک روچے زرتگی، تئی ربڑ زرتگی، تئی پینسل بھی زرتگی۔ تتکا نا کلاساں چی من ہمے ہبرا حیا را گو۔ من گو من زاناں تو تابندہ ربڑ پینسل گوشی، تابندہ منی ربڑ پینسل زرتگا تتکا تو انچو کتا۔ اچھا، دگہ یک چیزے پتہ چلتا بابا، سسپینس۔ منارا گوشگ بیگ ای تابندہ راز پچ بیگ یا۔ تو سالارے چیزے دزی کنی، دزی نہ کرے، خیر، پچ گرے تچے۔ انچو لگے ادا کوٹ پادا، ادا کوٹ ہے جج شو ہے جگ۔ نا۔ ہاں؟ کئے سالار چیزا زیری؟ اکبر۔ تو گورے نام بگری اکبر۔ اکبر تی چیزا زیری؟ اے انچی پروٹیکٹیو سسٹر، انچی پروٹیکٹیو شری، یک باحفاظت کنوکی جو چیز گواری موتی گو براتر کسانی سک جتا۔ اے انچی شری گواری کہ اکبر یک نامی، یک چکی مشکوک۔ آ زیری سالارے چیزاں زیری تچی، پدا تابندہ آئی پشتا تچی۔ آئی سالا وتی براتے چیزاں زیری پدا سالار دا انچو بھی انچو سالار۔ تو چی اکبر کرا انچو تی چیزاں نہ پگرے، چیا؟ نو اکبر کمنٹ۔ چیزاں نہ زیرا۔ تو اکبر چیزاں نہ زیرے۔ اکبر انچی کنا۔ صبر، ما اکبری لوگا مرچی شمے ما کایاں، ما اکبری لوگا پترم۔ چیا تو آخر کر چوشی حرکت کنے؟ شاید اکبر ءَ دوست بی کہ تابندہ پدا ای دمبا بیتے چکن اکثر یک دومی پشت تچک دوست بی نا۔ ہر چکے اکبر نام بی سچے تچا روتی شو گندا۔ ایشی چہ مریم بابا۔ مریم تے کئی بھی ایکسپیرینس گوستا چی؟ آؤ نا۔ چون؟ ما کسانی یک پری نشتگ ات نی میں عادت بیتا کارٹون چارگ ناشتہ کنگ، کری بلے ٹی وی بیتا۔ میرا امے نیوز لگ گئے نی، نیوز توکا من اسکول سچے ما ہم گوشاں، نی اودا ایگیں مہم نامیں جنکے سرا کیس لگتہ اور ایرا پولیس والا گر گیا۔ نی من چوشے ما پلنگے چیرا ٹپتگا کہ منا زیر گئے گیا۔ ارے مہم وتی، اچھا، اشی عجیب ہے، ابری دو دو نام من چون کنی، دو دو نام۔ ماہم مریم، اسکول ماہم لوگا مریم، تو لوگا ماہم بکتے۔ چی، بلے ما اشی چہ کہ مریم گوشی کسانی چی مریم، مریم عادتی۔ منی خیال ہے دا ما منی خیال ءَ چی یے، بریک ءَ بروینی۔ گولی چاروکاں مراگش ءَ مزید دیما برے نی زیر کسانی بریک ءَ، بریک ءَ دیما، بریک ءَ رند پدا شمے دیما ساڑی بی میں گوں بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک رند، بریکاں چہ ساری انچو کہ ما گپ ءَ ات عید ءِ بارے اور ما گوشگ ءَ ات کہ عید چون گوستا، شما مارا کال کت کنے تا اسکرین ءِ سرا شمئے نمبر ظاہر ای تو مارا کال بکنے تا الما کہ شمئے عید چون گوزگی وتی عید ءِ بارے بگوشے تا چیزے جست کنگی تا جست کنے تا چیزے گوشگی ایں شما گوشت کنے تا۔ اور سجیاں چہ مزنیں ہبر کہ مرچی یہ جو عید ایکسپیرینس ہے، خاص کر میں در ملکی جو میں برات ہاں، خاص کر جی، خاص کر جو میں در ملکی برات ہاں، یہ وتی فیملیاں چی دیراں، یہ وتی وتیگاں چی دیراں، وتی چکاں چی دیراں۔ من مردین، من ہمیشہ گوشاں مردین آدم ءَ را من ہمے ہبرا سلام کناں کہ یک فیملی واسطہ وتی زندے قربانی ءَ داں، وتی وشیانی قربانی ءَ داں، وتی سہولتانی قربانی ءَ داں اور روتی در ملک ءَ کار کنگا لگی۔ در ملک ءِ مردمانی کار مارا آسان لگی۔ ما تو باقاعدہ آیانی کرا آئی فون دو، پتہ نی چی چی لوٹگا لگی، لیکن ما نزانی کہ آ چون محنت کناں، وتی یک ٹیم بھی ورگا کم کناں، وتی ورگا وت گراں داں، ادا گلاسے آپے نہ وراں، او دو وتی گد پچاں وت شوداں۔ تو قدر بکنیں چہ مردمانی جو در ملکاں یا وتی فیملی واسطہ وتی زند ءِ وشیانی قربانی دے گئے ہیں۔ تو آیانا منی نیمگا چہ گیش عید مراد بات اور فکر مکنے، ما بھی شمئے فیملی ہیں، وش یک فیملی ہے شمئے واسطہ۔ تو ما اے مئے مول و مرادی ہمشی کہ ما، مئے جو برات، مئے جو گوار مارا چارگا ہیں، وش وشی ہے، چکا مئے چکانی ٹیلنٹ بچارا، مئے ننوانی ٹیلنٹ بچارا۔ اور اپریشیٹ دلبڈی بھی دیا مارا را۔ چے گوشے مریم؟ تئی ابا بھی ڈن نہیں۔ راست گپے، منی پت ڈنا ملکا، عید صبح بھی نماز آنی کلی کہتی، من چے بکنا، من کلی وپسا پا پاد کایا منی عید ہمیشی۔ اما عید جب ادا کہتے گزارنگا گڑا انچو وش بھی سجنانے عیدی داں پاد کہتے، منی مات وش وش ورگ بنائنی۔ گڑا اے چیز ہستے کہ ڈنے اچھا، ابا ملکا نیندیش میں گانا جان۔ ہمے، من اشی گٹار بیار بیا گانا جنگ شروع کنے۔ کدی ڈنن چی چیزے لوٹائنی، بس ابا دے من روتلو شکلے بنائنا کہ ابا نی ڈنے ملک ہے، اودا چون آرڈر بکنا چیز آرڈر کنگ نہ بی۔ ابا تو ادا نے، انی عید بھی گئے تا من گو ابا منا تی نا حق کنگ انچو ای گلاش بیگ من انچو یاد آئے گی۔ شاید من روگے انجوائے کنگا، پہلی بار منی سنگتاں گوں میں ڈنا رولگا روگے۔ اچھا، ایشرا اے نام کہ گل نثار کمو مائکا بھی دیے، گل نثار ما کمو ابر کنا۔ گل نسا تئی ابا ء گما تو عید ملائینتا، ابا عیدی چکر داتا ترا را؟ 3۔ 3 روپی؟ 3 روپی؟ 300 روپی۔ 300 روپی؟ آؤ۔ 300 روپی؟ الی 300 روپی تئی ابا ترا عیدی داتا۔ مارا را 100 روپی کسی عیدی نہ دا۔ اچھا گل نسا، تو منا بگو، عیدی روچا ابا زیادہ عیدی دا یا اما زیادہ عیدی دا؟ اما نہ، ابا۔ ابا دا نا؟ اما نہ دا نا؟ اما عیدی نہ دا۔ اما نی باز خرابی عادتی، اما کدی بھی عیدی نہ دیاں۔ اچھا، لوگا ابا بھی وش بی اما ہے؟ مطلب تو شے اما لوگا بھی، ابا لوگا بھی عیدی روچا؟ اما۔ ادا چا۔ ہاں۔ ڈبل پالیسی ہے کلی چکے بچار، گولی چارو کا ایشی یا چوک ایشی۔ عیدی ابا دا، بلے لوگ اما بھی گڑا وش بی۔ گلا گل نسا، ابا بھی وش نہ بی؟ وش بی؟ ابا تی وچ لیب کا عیدا؟ اے نہ واپسی۔ نمازاں چی کہ واپسی، ابا ہمیں عادت خراب ہے نا۔ اچھا، بس سالارا جست کن، سالار ترا زیادہ کئے عیدی دا؟ ابا، اما؟ ابا۔ ابا دا، ادا بھی ابا۔ اچھا، لوگ تو کا عید منائنگے زیادہ تر کئی گما وش بی؟ ابا گما یا اما گما؟ اما گما۔ ڈبل پالیسی ادا چہ ڈبل پالیسی، دوانا ڈبل پالیسی، مطلب ابا عیدی دا، بلے اما وشتر بی، ہاں۔ اینی من جست کنا اشی را تابندہ را۔ دو جنکانی بیچا من چو کنفیوز ہاں۔ اچھا تابندہ تو منا بچار، ادا بچار، اے والا منا بچار تو۔ ترا را چکر عیدی دا ابا، ابا عیدی داتا، اما عیدی داتا، ابا؟ ابا۔ چکر داتے بی؟ او۔ اچھا، ابا عیدی دا گڑا لوگا ابا بھی وش بی اما؟ ابا۔ ابا۔ ابا، ابا گوشتے۔ اے بزگ منی پیمی سیدھا سادہ مردمی۔ ایشی را دنیا میں ہچ سروکار نیست۔ اے اما کرا بالکل بھی نہ ترسی، شی منی ابا بھی من لوگا وش با۔ نا؟ ہرچی عیدی داتا ما اما یہ گی۔ ہرچی مارا عیدی نہ تا ما یہ نہیں۔ چی گوشے؟ اچھا، من اے اشکتا کہ سالار گانا جت کن۔ تو سالار یک سنگری۔ اچھا، منا گوشگ بیگی سالار ماشاءاللہ، ماشاءاللہ، تی پپو ء کلوز یا؟ پپو دوست بی؟ اچھا، پپو دوست بی یا خالہ دوست بی یا اما دوست بی یا ابا دوست بی؟ چاریناں چہ یکی نام بگر۔ آئے ہائے۔ اے پہلا چکی شر پپو دوست بی۔ پپو زیادہ تر دوست بی۔ کہ؟ پپو زیادہ تر دوست۔ ادا چا۔ باز شری چکے تو بیٹا، تو وتی بانداتا جو سے ایشان شاہ، اے باز خرابی چکا۔ اے دنیا تو ہچ کارا وت وس نیت کو۔ تو باز شری چکے۔ بالکل، بالکل۔ ترا پپو دوست بی تو دنیا تو کامیاب بیتے۔ اچھا سالار، تو گانا جنک کہتی؟ کجام گانا جنک کہتی؟ لیلا و لیلا۔ لیلا، تو بیا تو بوشت۔ پادا۔ پادا۔ مریم ایک روشت۔ بیا، بیا۔ آرام سے، مریم آرام ایک سے۔ وہ ہیلپ بکنی، تو بھی نسوری اصل جانے۔ دیما کیمرہ دیما سائیڈ کا؟ نی جو سالار گانا جو مریم گٹار جا۔ آو، ہمدا۔ گولے چاروکا سالار سانگ و مریم گٹار۔ کمو ایک پٹنی، کمو آک پٹنی، کمو آک پٹنی۔ کمو فریم بھی میں کمو کمپلیٹ بھی۔ انی نے صبر، صبر، صبر۔ سالار منا بچار، اے گٹار جنگے تو گانا بجن۔ نی من چارا سالار تو اگر سنگرے ہستے گڑا گولی چاروکا، ایشی را ما پدا کاری یک پروگرام تو پدا مزنیں سنگرے بنانی، او؟ شرے؟ تو نی سالار شمے دیما گانا جنگے، جی سالار۔ بجن سالار گانا۔ لیلا ہو لیلا بیا ترا براں سیلا مجازی لیلا مجازی لیلا۔ لیلا۔ بچو، بچو، بچو۔ لیلا بیا ترا براں سیلا مجازی لیلا مجازی لیلا مجازی لیلا۔ اچھا، کمو کمو ابر بھی شر کہتے ظالمارا۔ ہاں، کمو کمو ابر بھی کہتے۔ چلو، بچو، کمو کمو ابر بجا۔ 1، 2، 3، سٹارٹ۔ بجا۔ لیلا او۔ لیلا او لیلا بیا ترا براں سیلا مجازی لیلا۔ سالار، سالار۔ ہمیں کمو کمو ابر والا گانا تو کہ؟ ہمیں کمو کمو ابر۔ ہم شیزا، ہم شیزا۔ کمو کمو ہبر باز بازا۔ واہ واہ۔ کمو کمو ہبر بجا باز بازا خوشی۔ من دنیا خوشی۔ وتی زہرا خوشی۔ اچھا بیٹا، یہ آئس کریم نہیں، مائک ہے۔ تو سمجھ گئے، یہ آئس کریم ہے نا؟ یا آئس کریم نہیں، مائکی۔ مشر گندگے۔ اے وہی کون آئس کریم سمجھگی شعر۔ اچھا، دگہ کجام گانا کہتی؟ دگہ بس نیتے گوشی۔ گولی چاروکاں مراگشا مزید دیما برے، نی زیرے کسانی بریکے، بریک دیما، بریک رند پدا شمے دیما ساڑی بی میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں، بریک انت، بریک انچ ساری انچ کہ ما گپا تو مریم گانا جنگایا اور میں چوک جو ہستیں، وشی چکا۔ اچھا، میں گلنسا چو وش وش چو لگ گئی کہ یک مردمی نا سمندرا کہتی۔ پادانا چوش سرینی یا وہاں پہ مزہ ہے زیری گلنسا پورا انچوش آؤ گلنسا۔ انچوشے۔ گلنسا تو من یک پوئمے بھی صحیح سر نہ سنائیں تنگت۔ من دل سک دکھی۔ بلے کوئی نہ، ما وتی دل دکا جو استیں ایشی نام کے سالار دا بیا، بیا۔ سالار جو ایک کلاسیکل سنگر ہی، سالار اودا اوشت۔ سالار۔ سالار یک ایک سالار آ سائیڈ اچے، آ سائیڈ اچے۔ کمو سالار تعریف کنا۔ مریم مائکا تو بداری جو کلاسیکل سنگر ہی نا، یا ما جو انی بریک انچ ساری اشی جو اشیا جو ماشاءاللہ۔ دیمے سائیڈ اچار، کم پشتائی بھی۔ تو اوشتا کہ متی تعریف بکنا۔ اوکے، بس، بس، بس۔ اوکے۔ تو گولی چاروکا من گوش کہتا، من جب اسٹارٹ گوشے تب مریم، تو من گوش کہتا سالار ماشاءاللہ بریکاں چی ساری جو شی کلاسیکل سنگر، یہ جو کرنا نا، ماشاءاللہ، بارے کجان چی سکتے تو کئی کرا سکتا سالار؟ پتے کرا؟ شی پت ماشاءاللہ، شی مطلب ہے، شی پت جو استی، تانسینی۔ مطلب ماشاءاللہ تانسین نا بھی پشتا یل دا سالار جو بریکاں چی ساری ہے دا کو۔ سالار ہما کلاسیکل سنگر والے بکن۔ آہا۔ آہا۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ اے ایشی وتی پتے کرا سکتا۔ ایشی پت ماشاءاللہ، ایشی تئی ابا کئی کرا سکتا سالار؟ تئی ابا کئی کرا انچی سکتا؟ من بیٹا ڈنی ملک چے سکتا۔ ڈنی ملک چے سکتا۔ اے بابا، اے تو جو ٹیلنٹ انڈیا انچی اتکا تانسین، تو گوشے نا، تانسین بارے انڈیا بیتا کجا بیتا۔ ہمشی اکبر بیربل ہمشانی قصہ میں اشکتا اکثر۔ تو سالار تو مارا ایک سانگ بھی سنائینے۔ یک گانے بھی اشکنائینے۔ اشکنائے۔ لال میری تو نہیں نا؟ ہاں۔ لال میری پٹ رکھیو بالا جھولے۔ واہ واہ۔ سنجڑی دا۔ سیوڑ۔ سیوڑ دا۔ سگیشا۔ سیوڑا دا۔ سگیشا دا۔ ہے دما دم مست۔ علی دا پہلا نمبر۔ واہ واہ۔ دما دم مست قلندر۔ علی دا پہلا نمبر۔ دیما چے کہتے ہو؟ رکھیو بالا جھولے لال۔ سنجڑی دا۔ سیوڑ دا۔ ہے دما دم مست قلندر۔ علی دا پہلا نمبر۔ واہ واہ واہ۔ باز زبردست۔ کٹ تھی بھائی، کٹ تھی، میں دل کٹ سالارا کٹے۔ ہمیں ابرا مریم سالار کسانی بسکٹ والی۔ ضرور، ضرور۔ تو گولی چاروکا ماشاءاللہ، ای ٹیلنٹ، ای ٹیلنٹ محمد دیمار میں بلد میں کال رہے ہمراہ داری کنی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسا کو جانچے کپے؟ وعلیکم السلام، مالکو بلوچ، چون شما؟ ما جوڑا گلزار، تو چونے؟ من وشاں، الحمدللہ، شکر اللہ، جوڑاں۔ شمارا عید مراد بات، شمارا درسانا چکانا۔ خیر مراد۔ سنگر نندارنتا، باقی کل راج عید مراد بات۔ باز باز، ترا بھی باز باز عید مبارک بی۔ چی گوشگ لوٹے مراگشا؟ ما مراگشا چارگے ہاں، باز شوقی مراگشی، وشی پروگرام شما کنگے تا عید حوالے چی ما انجوائے کنگی لوگا نشتگی پروگرام عید روچا۔ اور سنگر ماشاءاللہ ایسے پروگرام میں تو چوک ٹیلنٹڈ ہاں، چوک ایکٹیویٹی بھی کنگے ہاں، گندگے پروگرام۔ او ماشاءاللہ۔ دگہ سالار عید چون گوزگی شمے؟ سنگر چی؟ ہاں؟ موشے فرمائشی میں یستی سنگری نشتہ پروگرام میں تو۔ فرمائشی بابا سنگری جان تو یہ مسئلہ منی تانسین نام کے من کے تانسینی۔ جی، چی فرمائشی بابا؟ شاہجہان سوتی ہستی دلبر تئی شارا چی دور رواں۔ ضرور، ضرور، انی من تئی واسطہ جننے ضرور۔ سالار دگہ چیزے گوشگ لوٹے؟ نا، بس ہمیشی گوشگ ہمے لوٹی کہ شمے پروگرام باز زبردستی اور شوقی پروگرام ہے۔ تھینک یو، تھینک یو، باز باز منتوار۔ سالار نا گلزار، سالار آئیں، گلزار۔ گلی چاروکاں۔ سالار آئیں، شمارا عقل نیست، اے گلزاری۔ سالار تو انچو منا دوست بیت، من گلزار ءَ سالار گوشگ لگتا، بیچارے، ایشی را گوشاں۔ ہوش ءَ روگ۔ تو گلزارے، گلزارے جو استی جو تربتاں چہ انی مارا کال کتگ، گلزارے جو یک خواہشی کہ شاہجان داؤدی یک گانے مریم بجا دلبر تی شہراں چہ دور رواں۔ ضرور، ضرور۔ جی مریم۔ دلبر تئی شرح چہ من دور رواں، دلبر تئی شرح چہ من دور رواں، چک تئی چماں ترا رخصت کناں، من سر گراں، دلبر تئی شرح چہ من دور رواں۔ تو منی جدائی ءَ مغری مکاں ہم، چو منا تو دوست نہ بے ارساں تے چم۔ واہ۔ تو منی جدائی ءَ مغری مکاں ہم، چو منا تو دل نہ بے ارساں تے چم۔ گریتا من دعائے کتا، من بے بات تئی قسمتا، جلدی من کایاں ترا قوت براں، دلبر تئی شرح چہ من دور رواں۔ واہ۔ چکا تئی چماں ترا رخصت کناں، من سر گراں، دلبر تئی شرح چہ من دور۔ اچھا، ایشی یک دگہ کڑی جو باز خوبصورتی۔ من چی؟ من ہاں، ہاں، یاد اے، نہ، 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 نہ۔ اے نہ، دگہ یکے، دگہ یکے استے، دگہ یکے استے۔ اے تو جدائی، جدائی، من سجے کہ جدائی، جدائی، یعنی دگہ یک کڑی۔ دگہ استی، یکے استی، باز خوبصورتی لیرکس۔ آؤ، من ہمیں پتی یاد نہیں۔ من نباں بجے۔ یک باز خطرناکی خواہش میں کنٹرول روم آتکا، بلے من نہ گوشاں مریم بجاں۔ مریم، دگہ یک گانے تو انی تو جنگئے تو، انی تو گنگنائینگئے تو۔ آؤ، میشپی باز مشہور ہیں، ہمیں کا من کہتی من انشاءاللہ جناں۔ گڑا ایشی ءَ روش اے جنک ءَ شئی سرا، اے جنک، اے جنک ءَ نا یاد بکنے۔ تو سہ گانا، اے سیمی گانے، ایشی بعد استے، ایشی کا کم اردو سہ گانا شمار کسانے کسے ٹکر جت خوش کو، مطلب ما تو مار انچو دلا خوش کن۔ اچھا، نہیں عشق نہیں، بس عشق کرے تا۔ اچھا۔ ساکو ڈھول منا وڑائے، ساکو یار منا وڑائے، بھاوے سر دی بازی لگ جاوے، بھاوے سر دی بازی لگ جاوے، اے ہو مسل مکاوڑا ہے۔ چاپ بجنے۔ ہو مسل مکاوڑا ہے، ہو بھاوے سر دی بازی لگ جاوے، ہو بھاوے سر دی بازی لگ جاوے۔ تو کنے نکھرا گو من لگا گرہنازے، تئی وڑی وش رنگ میں میتگا سک بازے، چو دلا چار ترا دلبر، تو منی گی میں۔ تیرے عشق میں جو بھی ڈوب گیا، اسے دنیا کی لہروں سے ڈرنا کیا۔ تیرے عشق میں جو بھی ڈوب گیا، اسے دنیا کی لہروں سے ڈرنا کیا۔ تیرے واہ، زبردست۔ بازیں تی وتارا جنجالے تو، دوشتے ترسے سالے، بیا کہ بجے کی ابدالے، بیا کہ بجے کی ابدالے۔ بازیں تی وتارا جنجالے تو، دوشتے ترسے سالے، بیا کہ بجے کی ابدالے، بیا کہ بجے کی ابدالے۔ بے واب زہیرا قبر کنا، منگا دو سالا صبر کنا۔ بے واب زہیرا قبر کنا، منگا دو سالا صبر کنا۔ بیا مہر بدے چکاس منا، تو دوست جنے سک باز منا، تو دوست جنے سک باز منا۔ سپلے ما سنبھالی تو، دوشتے ترسے سالی، بچکے ابدالی، بیا کہ بچکے ابدالی۔ بازیں تئی وتارا جنجالی، تو دور شتے ترا 3 سالی، بیا کہ بچکے ابدالی، بیا کہ بچکے ابدالی۔ واہ، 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 واہ۔ نی بچا منا پورا، منا الحمدللہ نی پورا لیرکس یاد ہے۔ اے استے انگا بھی کمو کمو مریم کٹ پیس کو، ہاں، کٹ پیس کو۔ میش اپ تا نا، پورا کٹ پیس ہو بھی۔ نہ، میش اپ تو کو سہ گارن تو بیتگا۔ نہ، نہ، میش اپ وت بنینتا۔ اے تو وت بنینتا؟ ہاں، آ میش اپ زو، اے میش اپ زو۔ اچھا، تئی بلوچانی توکا فیورٹ سنگر کئی؟ منی بلوچانی یا فیورٹ ٹیم یا بینڈ بگو کوئی بھی؟ بلوچ ٹوینز۔ بلوچ؟ ٹوینز۔ ٹوینز۔ آؤ، اشانی اے ٹوینز آں؟ آؤ، نہ، ٹوینز نہ، مطلب اشانی نام ہے اور دو بچکا براتاں جو سنگنگ کراں اور اشانی گانا باز خوبصورت۔ تو اشانی کجام خاصی گانے شما دوست بی؟ انی اشانی اتکگے تا تزنے تی ہار۔ باز آئی سوری من میں جنگ نہ بھی لگے سے۔ تزنے تی ہار مشاکار۔ واہ، سک مریم تو وش بجنی نا گڑا۔ نہیں تے نا، انہیں ہمیں تک کہتے ہیں۔ اچھا، اچھا، میں دا کال رہی، ہمراہ داری کنگے محمد رضا سیالکوٹ انچے گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آہا۔ محمد رضا، ٹی وی توارا بند کن۔ محمد رضا، میری آواز آ رہی ہے؟ میری آواز سنو۔ ہیلو۔ جی، میری آواز آ رہی ہے؟ Hello, hello. Hello, hello. Hello, میں نا ڈسکہ، تحصیل ڈسکہ، ضلع سیالکوٹ ہے۔ سر، آپ ٹی وی کی آواز بند کریں تاکہ ہم آپ کو سن سکیں، آپ ہمیں سن سکیں۔ جی، تحصیل ڈسکہ، تحصیل ڈسکہ، ضلع سیالکوٹ، محمد رضا۔ ہاں، ہاں، سلیمان خیل۔ محمد رضا سیالکوٹ سے۔ جی، کیا کہنا چاہتے ہیں آپ؟ محمد رضا، ضلع سیالکوٹ، تحصیل ڈسکہ، تحصیل ڈسکہ۔ جی، جی۔ کیا پروگرام دیکھ رہے ہیں؟ جی، جی، جی۔ اچھا لگ رہا ہے۔ تحصیل ڈسکہ تے محمد رضا سلیمان خیل، سلیمان خیل۔ جی، جی، محمد رضا۔ او محمد رضا۔ محمد رضا کچھ کہنا چاہتے ہیں پروگرام کے بارے میں؟ ہاں، جی، جی، بڑا اچھا پروگرام ہے، ماشاءاللہ، بڑا زبردست۔ ارے شکریہ، ارے شکریہ، شکریہ۔ لیکن آپ کو تو سمجھ میں نہیں آ رہا نا پروگرام، آپ کو کیا پتا ہم کس زبان میں بات کر رہے ہیں؟ ویسے آپ کو پتا ہونا چاہیے کہ ہم کس زبان میں بات کر رہے ہیں۔ جی، جی۔ جی، محمد رضا۔ محمد رضا ڈسکہ۔ ہاں، جی، جی، جی۔ آپ کا نام اب ہم اپنے لسٹ میں لکھ چکے ہیں، اسکرین پہ آ چکا ہے۔ بہت بہت شکریہ، آپ نے ہمیں کال کی، بہت بہت شکریہ جناب، آپ نے ہمیں کال کی۔ اور محمد رضا کو شاید اپنا نام، ہاں، ما پا اردو گپا لگے تو گلی شروع کر، لاتی لاتی مردم وتی نام اشکنگے، باز آئے نا خوب وش بی کہ منی نام بیتی ٹی وی توکا، یہ 20 پیرا یکی یا بریکو۔ محمد رضا سیالکوٹ، محمد رضا سیالکوٹ۔ ما نعرہ جنی بھائی۔ چے گوشے تو؟ چے گوشے تو گل نسا؟ تابندہ۔ تابندہ، تابندہ گل نسا۔ اچھا، گل نسا ایک انچی نام ہے جو پرانی میں ماسی ہیں، گل نسا۔ چے گوشے تو؟ گل نسا ترا وش بیگی؟ چے وش بیگی ترا پروگرام؟ تو وے چبرا نے، تو منا بور کن گئے نہیں، تو بھی منا بور کن گئے۔ منا کلی خوش کو کیا؟ سالارا۔ ہاں۔ نہیں تو منا گل نسا تو پوئم موئم سنائے نے؟ انا، انا، سنائے نے؟ بو سنائی۔ آ کہتے آمین۔ آمین۔ تابندہ۔ تابندہ۔ او بابا۔ ما بھی محمد رضا پہ من چوش منی شو۔ ہاں، تابندہ پوئم سنائے نے؟ بابا black sheep. I am growing day by day کہتے؟ واہ۔ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday and Saturday. واہ، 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 واہ۔ I am growing by day by day. تو چکا گرو کنگے؟ تو لوگے تو کدی اترا انچ کو تا ما کسان بیتگے نا، جو اترا انچ کو مچی میں ایک لمبو بیتگا۔ تو اترا کنے انچو پینسل گما نہ کنے؟ ایک لمبو بیتگا کہ انا؟ انا؟ نو ریسپانس واللہ۔ اے انچو وشیں جنکاں، انچو وشیں چکاں۔ اچھا، شما نزانے بریکاں چی ساری جو ادا نشتگے تا۔ اے ماشاءاللہ سے گوشے نا چکانی یک عجیبیں نیچے چک باز مزنی ایکٹری۔ بالکل۔ باز مزنی ایکٹری مریم، تو بھی ما وت سک ایکٹری بیتگاں، ما چے بگوشاں۔ مانا چی تو ایکٹنگ ختم بیتا کسان۔ تو چک انچی مزنی ایکٹری گولی چاروکا، اے ماشاءاللہ بریکاں چی ساری ادا نشتگے تا۔ انچو ہبر ایتا کہ شمارا گوشے اشی۔ آؤ، ہاں؟ بالکل۔ ما و کسانی باز ہبر کتا۔ اچھا، دیما تو کسانی، اچھا، کسانی عید بارے بگو، انی عید بارے بگو۔ کسانی ءَ انی کنگا بس گروتا۔ اما انی ہر جگہ چی بیار من انی کنگی ہے۔ منی ہیئر اسٹائل بی بی مالکدی کے روا میک اپ کنا، میک اپ بی بی اور عید سہ روچے تک فراکس بہ با۔ اچھا، اے چوکا منی جینا انچو حرام کتا بیتا۔ من اے جب کسانی تو میک اپ شوق بھی تو میک اپ یوٹیوب ہے تو چارگا لگتا۔ ایشاں عید ءَ من تیار بہ کن، انشاءاللہ۔ ایشانی پتہ مات، ہمے مسئلہ نا چکانی مات کیا ایشیا کمو میک اپ بکن۔ ہمے، مطلب تو انکار کرے راتے پتہ نہیں مات ہے کار کاری نہیں۔ انچو گڑا منا کلے ابھی بیتا گد بی بی ہے۔ اچھا، دور وغیرہ مزنے مزنے گتگا باز شوق بیتا، لیکن 2 منٹ بعد کشتگا دور داتگا۔ نی چونے نی منا پتی من چشے دور پر کنا، من کجام گد پر کنا، منی پورا سال بے اللہ گد، امایا من گڑی گڑی پر کنا کت کنا۔ اچھا، تو گوشک بے کہ کالرے ہم۔ آہاں۔ تربتان چی خلیل احمد رئیس مئے گوما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مریم تی ہبر کمو کٹ کو۔ کالر ضروری ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بانک مالک تو چون جوڑے، وشے برابر ہے؟ من جوڑا برات، برات یا توارا کمو گیش بکنے تا، تو چونے چون روگی تی عید، چون گوست تی رمضان؟ گوست تی رمضان۔ عید برابر، دعا شمے، سبزی سلامت تا، ما سنگت دعا نشتگا ترا چارگاں۔ ٹی وی توارا بند کن، ما شمے سنگتانی، ما شمے سجنانی، ما یک دستبندی کنا، ٹی وی توارا بند کنے تا، تاکہ شما مارا گوش بدارے۔ جی بگوش، عید مبارک بی بی، ہمے کس جو نشتگا مارا چارگے، چون رگگی مراگش؟ بخشی منی فرمائشی گونڈی ہستی۔ جی، جی۔ ہاں، مریم، تیار بی بی۔ جی۔ فرمائش میں ہمیشہ کہ ہمیں آسمی گانا دیا، پتہ ہی ارواح من داتا ساو سر۔ کجام گانا؟ تو وتی توار اش کرنے تو۔ آسمے نہیں؟ آسمے پتہ ہی گانا۔ ارواح من داتا سر۔ اے گانا شر یاد نہیں۔ نا، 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 نا۔ یاد نہیں۔ بلے میں اچھا، یک خبرے اشکاں، تو جب بھی کال کنے ٹی وی توار برات بند بکا، چیا کہ مارا وتی توار، مارا وتی توار منا اصل بھی دوست نہ بی۔ باز باز منتوار تو مارا کال کو، باز باز منتوار میں مراگشا، انچو گوشا کو ما سجی مراگشا جب باہر زینے نا گڑا مراگش گیشتر وش بی، منا پتہ ہے۔ ظاہر ہے، بری ما یک ڈسٹینس شما ما ایر کتا، شما نی معلوم نہیں کہ ما، لیکن ضرور شما یوٹیوب میں ہمیشہ چارے اور میں یوٹیوب الما بچارے میں چینل سبسکرائب بکنے تا، سجی پروگرام شیئر بکنے تا، تاکہ جو میں جہدی، شما جہدی مور بھی۔ بالکل۔ اور ہاں، ہمیں وہدا شما کال کنتا، حالانکہ ما صد پیر کا بکشاں، کسی سرپد نہ بی۔ ہاں، ہمیں بلے چیز۔ انگا بھی ما گوشاں، منی فرض ہے، ما چے بکنا۔ شما جب کال کنیں تا ٹی وی توارا بند بکنے تا نا۔ اے، ہنچو بھی۔ سالار، مائکا بزیر۔ مائکا بزیر۔ گلے چاروکانا بگو، بگو، فون کنے ٹی وی توارا بند بکنے۔ بگوشے بلکہ تئی ہبر مننا۔ بگوشے، بگوشے۔ فون کنے ٹی وی توارا بند کنے بگو۔ فون کنے ٹی وی توارا بند۔ بند کنے یا؟ آہو۔ نی تابندہ گوشی۔ تابندہ بگوشے فون کنے ٹی وی توارا بند کنے۔ فون کنے ٹی وی توارا بند۔ بند کنے۔ نی ایشی ءَ را، گل نسا دعویٰ کن۔ دعویٰ کنے، گل نسا دعویٰ کنے۔ فون کنے ٹی وی توارا بند کنے۔ فون کنے ٹی وی توارا بند کنے۔ بند کنے۔ نی مطلب، ما سجی نہ ترا، اچھا مریم ترا آ گانا، یکی گانے منا، اللہ۔ ما، ہاں، ہاں۔ عامر خان فلم منی واسطہ بنتا۔ من انچو چیزانا بیال کنا، توبہ کنے گلے چاروکاں۔ مریم تو کدی چیزانا بیال کنے؟ باز۔ عید روچا؟ ما انی اگر گپا بجنا گڑا منا پتہ رہتا مرچی منی گد کجے آں۔ عید۔ استغفر اللہ۔ چپل، منی چپل گار، منی گد گار، من صبح پاتکگا تو گو، من وتی من استری داتگا سجی چیز ایر کتگا۔ کجا ایر کتگا پتہ نہیں۔ ہمیں چیز منی ما بیتا، ہمیں چیز مرچی ما صبح سر اللہ کرا شکایت کو، یا اللہ، ای دماغ ما منا پیدا مکتین۔ ادا گلے چاروکا وتی دیم تری دل حالا گوشی، شمارا، شما مارا دل حالا گوش کت کنے، لیکن زیرے کسانی بریک پدا شمی ما ساڑی بھی میں گو بیتا۔ وش اتکے گلے چاروکاں، بریکاں چہ رند، بریکاں چہ ساری انچو کہ ما گپا اتیں وتی عید ءِ بارے ءَ۔ اور مئے وشیں کپے توکا مریم ءَ چاہ دے، آہا، کپ چو دیر، اللہ، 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 من دست دوست۔ اے مئے وشیں کپی۔ مریم، بسم اللہ کا چائے والا۔ باز باز۔ مئے کپے توکا ہرچی چاہ ورگ بھائی نصیب نہ بی، بلے الحمدللہ ما باز صاف دلی مردمی۔ اچھا گلی چاروکاں، انچو کہ ما گپ و تران کنگا اتیں عید ءِ بارے ءَ، مئے سائیں جو کارٹون نا، ٹام اینڈ جیری میری۔ اچھا شمے لوگ، شمے سائیں تو جنگ کئی، تو کئی ما جنگ کنی زیادہ برات گورے؟ اللہ مائک ءَ بزی تو ابر کن، من گوشا آواز نہ تے، من چے بکناں؟ تابندہ۔ زوریں چے ابر کن؟ تو جنگی نہ کنے، دروگ بندے تی۔ ابا انی کو تو جنگ کنے۔ بدے مائک ءَ، سالار ءَ بدے۔ سالار چی کو تو؟ کاش منا اللہ چوشیں براتے بداتیں، یا اللہ تو منا چوشیں براتے نہ دا، منی اگر براتے ببیتیں نا، اگر منی برات ببیتیں، صحیح ہے، آئی ءَ منا گوشت کہ باز جنگ کن۔ بس من تو برات باز، مائک ءَ ایر مکنے تا، مائک ءَ جھلا ایر مکنے تا، نا، نا۔ اچھا، کسانی ءَ مریم ءَ چکا کارٹون چارتگی نا؟ منی فیورٹ کارٹون تو باز بیتگا۔ چکا شمئے فیورٹ کارٹون کئی؟ کجام کارٹون کریکٹر شمارا دوست بی؟ مائک ءَ تابندہ، نی من ترا جناں۔ کجا؟ باربی۔ منی بھی فیورٹ بیتا باربی، من باز چارتا۔ سالار ترا کجام کارٹون دوست بی؟ اسپائیڈر مین۔ اسپائیڈر مین ءَ بچار۔ اچھا، اچھا، نی منی جست کنی، شیر گل نثار، گل نثار ترا کجام کارٹون دوست بی؟ اللہ باربی جو وت ماشاءاللہ باربی ہے۔ مریم، ترا کجام کارٹون کریکٹر دوست بیتا؟ منا استے انی اگر گپ بجنا گڑا منا ٹینگل باز دوست بی۔ منا ربی۔ اور ایشی اگر پرانین بجنا گڑا 12 پرنسز اینڈ the shows بیتا۔ باربی ہے۔ آ، باربی ہے۔ جو غیبی دنیا رہا۔ ما سجنا اورا چارتگا، اللہ، اللہ، اللہ۔ ہمیشہ ناچ وغیرہ نا انچو دوست بیتگا۔ گلی چاروکا ما اورا نشتگی، ما سجنا کارٹون اور خاص کر منی لوگے توکا اگر شما کائے تا، تو منی برات ماشاءاللہ منا چی باز مزنا، لیکن کارٹون چارا۔ بالکل۔ من جب یک ظاہر پر من سیر کو تو رشتہ دار جو منی سانگ بندا، اوشی تو اکری بلے جنینی تو کارٹون چارے۔ من گوشاں تو بیا من لوگا بچار، منا چی مستر منی برات بھی کارٹون چارے، منی پتا بھی کارٹون چارے۔ ما باقاعدہ سینما رویں کارٹون نہ نہیں چارے۔ ما باقاعدہ واقعی، اے مریم بالکل راست گوشی۔ ما انتظار کنی کجام اینیمیٹڈ جو استی فلم کئیت اور ما خوش بھی جب یکی اعلان بھی کئی کائے گی اور ما تقریباً سجی چارتگا نا۔ اور میں لوگا تقریباً سجی نا سجی چارتگا۔ اے میں خاندانی مشغلہ ہے۔ بالکل۔ یکی پسندیدہ مشغلہ میں خاندانی مشغلہ ہے۔ شما چی اے چیزی ابر کو تو نا؟ چے ابر کو تجھے چپکا؟ چے گل نسا؟ نہ تو مائک ءَ بزی ابر کا۔ اے من ریکویسٹ کنا کہ منی گوشا کمو بند بکنے تا، تاکہ من سالار ترا جا۔ سالار؟ اچھا من امی ابرا گندگا تا سالار شی۔ سالار، ادا بچار، منا بچار، ادا بچار۔ تو گل نسا را جنے؟ یعنی مائک دو۔ نی ایشی ءَ سمجھا۔ اے وت بھی اچھا، تو گڑا پلینڈی چیا کنے؟ ہاں، تو بنا بگو، تو صحیح راستی گپ۔ سالار نا، ایشی منا کدرا جنتی۔ سالار کدرا بھی جنتی؟ منی کستر برات۔ ہاں، منی کستر برات، ایشی بھی برات، ایشی سالار جنتی۔ اے تابندہ جو کستری براتی جو کہ سالار بھی براتی۔ اور سالار آئیر بھی جان، سالار ایشیر بھی جان، ترا بھی جانا۔ انا ترا چے ابرا سالار جان، تو سچی سچی بگو، بل دروغ مبند تو بلکہ نہ خوش۔ نہ، مائکا بھی زی تابندہ۔ سالار گوشی گل نسا پلینڈی کا، ہمیں ابرا من جنانی۔ ہاں۔ انا، انا سالار چیزی گوشی کہ گلی چاروکاں، اے ابری نہیں، ما سالار بھی گپا اشکنی۔ جی سالار۔ گل نسا نا پیسرا جنتے پدا ما، پدا نا ما پیسرا جنتے پدا ما جنانی، پدا راتے وتی ماتے کرا پلینڈی ہاں، کا۔ گل نسا، گل نسا را مائکا بدے، گل نسا چیزی گوشگ لوٹی۔ گل نسا تو پیسرا یار جنے، پدا ترا جان، ظاہر ہے میرے بدلہ گری، پدا ترا ماتے کرا پلینڈی کنے، اینی حرکتاں تئی۔ انچو کنے تو؟ اناں۔ ہاں، ایشی نہ کنا، یہ شکل وچ معصوم نہ لگے۔ سانڑ چی ہے برا ترا جان؟ انی عید روچا بھی ترا جان، عید روچا بھی۔ عام سے روچ، عید روچ سالار چھٹی کا۔ شی عید روچ نا، عام سے روچ جا۔ اچھا، شما عید روچا زیادہ تر کجا روے عیدی پگرگا؟ گل نسا گوشی ما، اے کہ تابندہ گوشی ما۔ تابندہ۔ منی نا مات زیادہ تر دا، پت دا یا منی بی بی دے۔ او، دیا سجی دنیا دا نا، عیدی وہ ظاہر ہے۔ کسانیں چکا نا ہے، جگہ چی عیدی ملی۔ اچھا، منا بھائی، ہمیں گوشگ بہ گئی، ایشن دگہ یک رازی منی کپتا۔ سالار استے گوشی، پاپا تابندہ چیئے زیادہ دوست داری، ہمیں برا تابندہ چا۔ اور، او، او نا۔ او، گوشی بس، گوشی او۔ ایک اقرار جرم کن، اقبال جرم کن کہ نہیں بابا، چے بخشی دیما۔ اچھا، مزید ما مریم کر روی، مریم اسی دیگه گانے۔ اچھا، مریم گانے۔ گانا تو جنے، ما وتی گٹار اچھا، میں ہاں، ہمارا کسانے گٹار میں سٹارٹ کرنا۔ کجا گانے؟ تئی چما خماری۔ اچھا، من ریکویسٹ کرنا شما ما کہ منی گوشا کہ ما بند کرنے تا پرچا کہ ظاہری اوری یہ ٹاک بیک جو منا گوش آئی، تو کن چیز انسٹرکشن کہتی اور مارا کدی انچو لگی نا کہ تو کے مردم ہمارے ڈنا آواز کہتے۔ جی۔ کجام گانے؟ تئی چما خماری۔ ہاں، ہاں، ہاں۔ اے منی کرے عاصم نامے بچکیا جو کہ منی کا وفات بیتا، اللہ پاک جنت نصیب کنتے، ایشی گانا منا سخت دوست بیتگاں پہلا۔ ایشی گانے۔ تئی چما۔ تئی چمے خماریاں، گوشانی بالیاں، لنٹانی لالیاں، دل منی بو۔ تو زورن چی ڈیٹا تو بجا۔ وہ سٹارٹ کا گورا جو نا نا۔ تئی چمے خماریاں، گوشانی بالیاں، لنٹانی لالیاں، دل من۔ تئی کندگ بچکندگینا، منی زیفی دلا رنجینا۔ تئی کندگ بچکندگینا، منی زیفی دلا رنجینا، بلے تئی۔ منا گانا جنگا نیلا اور ما گانا جنگا چکا بھی چاپ، چاپ، چاپ۔ ہاں، منا ڈسٹرب کو۔ کوئی بات نہیں۔ اچھا، یک دگہ شی کڑی من باز دوست بھی گل شاہ رخ کا۔ جی۔ گوشی، موسم بہارے، جمبرے، گلانی رنگے، دلبرے۔ مریم گٹار منی بارے خالی گنگی۔ منی اصل میں گانا موسم بہارے، جمبرے، پھلانی رنگے، دلبرے، تئی چمے خماری، گوشانی بالی، لنٹانی لالی، دل منی بو۔ بس۔ من زیادہ کچھ خاصی آواز اچھی نہیں۔ سک وشتا۔ چاپ بھی جنے منی واسطے، مریم واسطے شما چاپ۔ اچھا، بعضی کس مارا چارگے اور مارا چارگے، لیکن فون نہ کنے، کال نہ کنے۔ شما الما، شما وتی مراگش، شما الما مارا میں مراگش بار زورت کنے اور یہ شری گپ بھی جب شما میں مراگش بار زیرن چونکہ پیسرا شما باز بار زورتا۔ تو انچو بھی کہ مارا وش بھی۔ یک فیڈ بیک کہتے شما نیمگا، چک دل بڈی کہتے مارا اور ای گیشتر میں واسطہ ای دل بڈی باز ضرورت ہے۔ اور میں چوک انچو مڑگا آیا۔ او، میڑا کسان چکا۔ انہ شما ڈنا برگر شرگر ورگر اوے شپا؟ اللہ تو مائکے بغیر ابر مکن۔ ہاں۔ تابندہ۔ ہاں، بگو۔ روچہ ملم۔ اچھا، مریم، باز ایک قسم دیتگا شپا رواں برگر شرگر وغیرہ رشے، خاص کر جنین تو ماشاءاللہ۔ کیونکہ اگر کراچی موسم بیچارے، گڑا روچہ درائے والا موسم نہیں دا۔ تو شپا بھی مریم چکا گرمی۔ آ، انہ شپا باز بہتر ہے اگر تو بنسبت روچے برو۔ ما وت شپا چیا در کئی، شپا حبس بھی ہرچی بھی، لیکن روچ نہ لگتا بھی آواٹی بھی۔ گڑا کمو حالت صحیح بھی کہ چلو ڈنا در کئی۔ اور آئس کریم ورے، برگر ورے، اور شپا اکثر کراچی شپائی رونقی۔ اور اس لیے میں شپائی در کئی۔ ادا چارے۔ بلے من گوشگیاں کہ انی جو وائرلی یک وائرسی جو کپتا کلک پشان۔ آؤ، ہمیں۔ بیدے وترا کمو سیف بکنے، کمو لوگا بھی بیتا۔ مرچا آرڈر بازی، شما آن لائن آرڈر کرے تا وتی لوگا فوڈ۔ ہاں، ڈنا روگ لوٹے بے شک برو تا، لیکن انچو کہ برو تا، ادھر زیادہ مردم مبا۔ اور ماسک۔ ماسک ضروری ہے، کیونکہ ما بالکل نکنے۔ بالکل۔ ما بالکل نکنے۔ ما بلے چی بکنے۔ ہما جگہ لکھتا کہ ماسک پہننا ضروری ہے، ہما جگہ ما پتری ادا بغیر ماسک پتر مارا کسی منع ہی نہ کرے، مارا کسی منع نہ کرے، ما چی ہما۔ بالکل۔ ما خاص کر بلے واقعی عید ءِ روچ ءَ وتی سیفٹی المی مریم۔ بالکل، بالکل۔ کسانیں کسانیں چکاں تپ پشاں، ایشانی لوگ پہلا پہلا شکر ما بچتاں۔ ہمیں نا، اور ویکسینیشن جنائینگ تاکہ بیماری بگری بھی اور ایک خراب مگری، آرام سر بگری اور در بیتے، ہمیں چیز باز ضروری ہے۔ بالکل۔ نی مریم جو ہستی مارا گانا ہی سنائی چکو جان۔ شمارا بگوشے، شمارا کجام گانا اشکنگی، کس پریپیئری مسے کتگے تا۔ لیلا لیلا سنائے نا؟ ہاں، ہاں، من تو سنائے نی۔ میں گما تابندہ بھی گانا جا۔ تابندہ لیلا لیلا گانا جا زانے۔ بے دے بوشت۔ ریڈی؟ تابندہ کہتے تابندہ، نی شمے دیما ما پیش کنگئی۔ تابندہ زیادہ نہیں میں۔ تابندہ بریک نیست، فیل۔ تابندہ بھی میں گانا جا جی۔ 1، 2، 3، سٹارٹ۔ لیلا او لیلا، لیلا او لیلا، بیا ترا براں سیلا مجازی لیلا، مجازی لیلا، تابندہ کلوز لیلا، لیلا او لیلا، لیلا او لیلا، بیا ترا براں سیلا مجازی لیلا۔ مجازی لیلا، مجازی لیلا۔ تو شتو در کو زیرا منا، کر کو زیرا منا، کر کو۔ تو شتو در کو زیرا منا، کر کو زیرا منا، کر کو۔ لیلا او لیلا، لیلا او لیلا، بیا ترا براں سیلا مجازی لیلا۔ مجازی لیلا، مجازی لیلا۔ اے ڈگار پلکے بیٹا میں، ملکے بیٹا میں، ملکے۔ لیلا او لیلا، لیلا او لیلا، بیا ترا براں سیلا مجازی لیلا۔ مجازی لیلا، مجازی لیلا۔ واہ، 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 واہ۔ تابندہ جو گانا پورا جا۔ تابندہ گانا پورا جا۔ کسی یہ پرواہی نہ داشتے کئی بیٹ کو جائے، بس تابندہ روتی گانا جنیے، تابندہ گانا جا بابا۔ تابندہ ترا کیا گانا سکارینتا؟ مائکا بزیر منا بگو ترا کیا گانا سکارینتا؟ چلو آؤچی من ابا سکارینتا، ترا کیا سکارینتا؟ من ٹی وی ءَ چارتا۔ تو ٹی وی ءَ چی سکھتا؟ اچھا، یہ مرچا باز بے کہ ٹی وی ءَ چی مردم گانا سکھنا ہے۔ موبائل ہر جگہ چی گانا سکھ بھی۔ اچھا، تو تابندہ موبائل یوز کنے؟ نا، نا، گڈ۔ Very good. Good. ایشی پہ ترا میں اپریشیٹ کنا کہ چکنا بالکل موبائل نہ، وتی چکنا موبائل انچی بچے نے گوئی چارو کم۔ بس۔ اچھا، تابندہ، تابندہ رو گئی۔ تابندہ انچو من انچی تچ گئی۔ اکا من انچی کسی نہ تچی کہ تابندہ من انچی تچ گئی۔ تو منا بگو، موبائل چیا یوز نہ کنے؟ منی پیتوشی یوز نہ کنے۔ پاپا منع کا؟ چیا بلے؟ گوشی کسانی چک نظیر۔ صحیح گوشی ہو۔ تو کارٹون کجا چارے؟ ٹی وی چارے؟ او، کارٹون دوست بھی چارگ۔ تابندہ گوشی بابا کسانی چک منی ابا، اور یہ باز شری پت ماتا جو باز ریسپانسبل ہوتی چکا نمزی، مطلب باز ذمہ دار ہاں۔ مرچی باندا مچ، اے نہیں شکا، برو برو۔ تو انچو بھی من جان چھوڑائیں۔ مرچی باندا مات پت انچو غیر ذمہ دار کہ چکر لوگا نندارینگ ءِ واسطہ یا خاموش کنگ ءِ واسطہ آئی دستا موبائل دے۔ ما نزانی کہ موبائل فون اگر شما بیک گراؤنڈ بچارے، سوشل میڈیا استی، برو بے سرچ بکنے کہ موبائل فون تو کہ تو ریز چکا خطرناک آ، آئی تو ایک بلو لائٹ ہی کہتی، آ چکر وپسگا نہ لیا، وابا ختم کا انسان دماغاں چی۔ اور دومی آئی تو ہمکر عادات استی کہ چک جو استی وتی سوشل لائف انچی یا وتی جو ایکٹیو بیگ لوٹی زری بری لیبی چیزی۔ باز ایڈکٹیو ہے موبائل۔ اگر یک چیزے چار گئے، مات بھی چکر وتی موبائل اس لیے دا کہ چپ بکا بنندی، ڈنا را نہ دنتے، اور یہ چیز باز خراب ہے۔ یکی تو ریز، یکی تو چمے کمزوری، اور اپا یکی چیز را بار بار چارا چک نی گروگا لگی منا موبائل بدے۔ نی، ہمیں چیز باز انی تو خراب ہے۔ چکا بچار، ہرچی دومی چکر چشمہ چمائی، لیکن ما سیریس ٹاپک کے گما خبر نہ کنی۔ چکا بس موبائل انچ مدیر بکن، تا بلے چکا ما لیب کنا، ماحول مشغول، ایک کا فمبل۔ اچھا مریم، پروگرام وہد بیگ ہلاس، تو کسانی میسج دیگ لوٹے؟ ما سجنانا عید مبارک گوشگ لوٹا، جیسے کہ مالک دیا گو کہ سجنانا معاف بکنے تا، وتی قریب دیر والا، اگر شمے فرینڈز ہستا جو انگو خبر بھی نہ کنے، اینا بھی عید مبارک ضرور ضرور بکنے تا اور باز خوش بے بیتا، وتی صحت بھی دھیان کرے تا۔ عید مبارک۔ اچھا، ما لاسٹ تیگر گانے عشق نہیں؟ صحیح ہے، صحیح ہے۔ ہاں، چو یل نہ دی بھائی، مفتا نہیں اور گانا ترا گوشگ لوٹی، کجام گانے بجنا؟ تو بس گپے بجا، چرن کنگ شروع منا گانا نہیں تھے، یاد بکا من جب تک ہاں، صحیح، صحیح۔ صحیح ہے، کوئی گانے، کوئی بھی ضروری نہیں، بلوچی نہیں، اینڈ۔ اچھا، گڑا چاروکا، منی نیمگا چہ شما سجانا عید پدا مراد بات، باندا پدا وتی مراگش نوکیں وتی گیسٹانی ما ملے، بلے یاد بدارے تو گڑا چاروکاں عید روچی سجینانی ما وتی دلا پچ کرے بہ ملے۔ دعا بکنے اللہ پاک کرا کہ شمئے فیملی اللہ پاک دل رنجی اور دل بغضی ختم بہ بی، دل بغضی ختم بکنے دومی انچے۔ انسان جب تک زندگی ریلیکس بہ بے، زندگ بہ بے، تاکہ بمرے تو پتہ بچلی کہ آ اے ما زندگی باز شر گوازین۔ اچھا، ہمیشی گوں منا بزاں مالک بلوچ ءَ را بدیتا اجازت، وتی خیال ایر بکنے، وتی مات پتانی خیال الما ایر بکنے تا۔ منی نیمگا چنی اللہ مہرے مارا مریم کرا گانا اشکنی۔ جی۔ اے جستے اردو گانے اور منی باز فیوریٹ گانے، گڑا میں شما سے جنیا۔ اشکنے، اشکنے۔ واہ۔